ئاللاھنىڭ ئەل ئەزىم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرىي دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل ئەزىم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ ئەل ئەزىم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا توققۇز يەردە تىلغا ئېلىنغان. بەقەرە سۈرىسى 255-ئايىتىدە. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. تەرجىمىسى: بىر ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ ئىلاھ يوقتۇر. ئاللا ھەمىشە تىرىكتۇر. ھەممىنى ئىدارە قىلىپ تۇرغۇچىدۇر. ئۇ مۈگدەپمۇ قالمايدۇ، ئۇنى ئۇيقۇمۇ باسمايدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى ھەممە نەرسە ئاللاھنىڭ مۈلكىدۇر. ئاللاھنىڭ رۇخسىتىسىز كىممۇ ئاللاھنىڭ ئالدىدا شاپائەت قىلالىسۇن؟ ئاللا ئۇلارنىڭ ئالدىدىكى، يەنى دۇنيادا قىلغان، كەينىدىكى، يەنى ئۇلار ئۈچۈن ئاخىرەتتە تەييارلىغان ئىشلارنىڭ ھەممىسىنى بىلىپ تۇرىدۇ. ئۇلار ئاللاھنىڭ مەلۇماتىدىن، ئاللا ئۇلارغا بىلدۈرۈشنى خالىغان نەرسىلەردىن، يەنى پەيغەمبەرلەرنىڭ تىلى ئارقىلىق بىلدۈرگەن نەرسىلەردىن باشقا ھېچ نەرسىنى بىلمەيدۇ. ئاللاھنىڭ كۇرسى، يەنى مەلۇماتى، ئاسمانلارنى ۋە زېمىننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاسمان زېمىننى ساقلاش ئۇنىڭغا ئېغىر كەلمەيدۇ. ئۇ يۇقىرى مەرتىۋىلىكتۇر، ئەڭ ئۇلۇغدۇر. ئەل ئەزىم، بۈيۈك، ئۇلۇغ دېمەكتۇر. ئەل ئەزىمنىڭ لۇغەت مەنىسى، كۆزنى تولدۇرۇپ، ئىنسانغا ھەيۋەت بېرىدىغان كاتتا نەرسىلەرنى كۆرسىتىدۇ. كاتتا، ئەل ئەزىم بولغان نەرسىلەر كۆز ئىھاتە قىلىپ، يەنى كۆرۈپ ئىگىلەيدىغان نەرسىلەر بولۇشى مۇمكىن. مەسىلەن، بىر چوڭ پىل ياكى تاغنى تەسەۋۋۇر قىلساق، مانا بۇ نەرسىلەرنى كۆز ئىھاتە قىلىپ ئىگىلىشى مۇمكىن بولغان نەرسىلەردۇر. ياكى كۆز ئىھاتە قىلىپ، بۇنى ئىگىلەپ تەسەۋۋۇر قىلىش مۇمكىن ئەمەس نەرسىلەر بولۇشى مۇمكىن. مەسىلەن، ئاسمان، يەرگە ئوخشاش. چۈنكى ئىنسان بۇ كاتتا نەرسىلەرنى چوڭلۇقىدىن ھەممە ئەتراپىنى كۆزى بىلەن كۆرۈپ تەسەۋۋۇر قىلىشى مۇمكىن ئەمەس. لېكىن بۇ نەرسىلەرنىڭ كاتتا ۋە بۈيۈك بولۇشى نىسپىي. مەلۇم نەرسىلەرگە قارىتا كاتتا، بۈيۈك ھېسابلىنىدۇ. ھەقىقىي بۈيۈك، ئۇلۇغ بولغان، كۆز ھېچبىر تەسەۋۋۇر قىلالمايدىغان زات ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادۇر. ھەقىقىي ئەل ئەزىم مۇتلەق ئاللاھتۇر. شۇنىڭ بىلەن بىرگە پەقەت كۆزلام ئەمەس، بەلكى ئەقىل ھەم تەسەۋۋۇر قىلالىشى مۇمكىن بولمايدىغان، ئەقىل تەسەۋۋۇرىدىن ئالىي بولغان زات ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادۇر. ئىنسان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ھەر قانچە ئۇلۇغ، بۈيۈك دەپ تەسەۋۋۇر قىلسىمۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭدىنمۇ ئالىي ھەم بۈيۈكتۇر. بەندىلەر ئىچىدە ئەل-ئەزىم بولغان كىشىلەر كىملەر؟ بەندىلەر ئىچىدە ھەممىنىڭ كۆزىنى ۋە قەلبىنى ھەيۋەت بىلەن تولدۇرغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن ئەۋەتىلگەن پەيغەمبەرلەردۇر. پەيغەمبەرلەر ئۆز ئۈممەتلىرىنىڭ كۆزىدە ۋە قەلبىدە ھەيۋەتلىك ۋە ئۇلۇغ بولۇشى كېرەك. چۈنكى ئۇلارنىڭ سۈپەتلىرىنى ئاددىي ئىنسانلار تەسەۋۋۇر قىلالمايدۇ. پەيغەمبەرلەرنى بىلىش ئۈچۈن پەيغەمبەر بولۇش كېرەك. پەيغەمبەر بولمىغانلارنىڭ ئالدىدا پەيغەمبەرلەر ئۇلۇغ زاتلاردۇر. ھەقنى، ھەقىقەتنى ئۆگەتكەن ئۇستازلار بولسا، شاگىرتلار ئالدىدا ئۇلۇغ ۋە ھۆرمەتلىك ھېسابلىنىدۇ. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن باشقا ئەل-ئەزىم سۈپىتى بىلەن سۈپەتلەنگەن ھەممە ئۇلۇغ بولغانلار پەقەت نىسپىي ئۇلۇغدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەقىقىي مۇتلەق ئۇلۇغدۇر. ھېچقانداق بىر نەرسىگە نىسبەت بېرىلمەيدۇ. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. ھەدىسلەردىن مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىستە، تەرجىمىسى: رۇكۇ قىلغاندا رەببىڭلارنى ئۇلۇغلاڭلار. مۇسلىم، 1102-ھەدىس. سۈرە زۇمەر، 67-ئايىتىدە، وما قدروا الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون. تەرجىمىسى: ئۇلار ئاللاھنى ھەقىقىي رەۋىشتە تونۇمىدى. قىيامەت كۈنى زېمىن پۈتۈنلەي ئاللاھنىڭ چاڭگىلىدا بولىدۇ. ئاسمانلار ئاللاھنىڭ ئوڭ قولىدا قاتلىنىپ تۇرىدۇ. ئاللاھ ئۇلار، يەنى مۇشرىكلارنىڭ شېرىك كەلتۈرگەن نەرسىلىرىدىن پاكتۇر ۋە ئۈستۈندۇر. سۈرە بەقەرە، 255-ئايىتىدە، تەرجىمىسى: بىر ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ ئىلاھ يوقتۇر. ئاللاھ ھەمىشە تىرىكتۇر، ھەممىنى ئىدارە قىلىپ تۇرغۇچىدۇر. ئۇ مۈگدەپمۇ قالمايدۇ، ئۇنى ئۇيقۇمۇ باسمايدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى ھەممە نەرسە ئاللاھنىڭ مۈلكىدۇر. ئاللاھنىڭ رۇخسىتىسىز كىممۇ ئاللاھنىڭ ئالدىدا شاپائەت قىلالىسۇن؟ ئاللاھ ئۇلارنىڭ ئالدىدىكى، يەنى دۇنيادا قىلغان، كەينىدىكى، يەنى ئۇلار ئۈچۈن ئاخىرەتتە تەييارلىغان ئىشلارنىڭ ھەممىسىنى بىلىپ تۇرىدۇ. ئۇلار ئاللاھنىڭ مەلۇماتىدىن، ئاللاھ ئۇلارغا بىلدۈرۈشنى خالىغان نەرسىلەردىن، يەنى پەيغەمبەرلەرنىڭ تىلى ئارقىلىق بىلدۈرۈلگەن نەرسىلەردىن باشقا ھېچ نەرسىنى بىلمەيدۇ. ئاللاھنىڭ كۇرسى، يەنى مەلۇماتى ئاسمانلارنى ۋە زېمىننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاسمان زېمىننى ساقلاش ئۇنىڭغا ئېغىر كەلمەيدۇ. ئۇ يۇقىرى مەرتىۋىلىكتۇر، ئەڭ ئۇلۇغدۇر. سۈرە ھەج، 32-ئايىتىدە، تەرجىمىسى: ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. ئىش مانا شۇنداق. كىمكى دىنىي ئىشلارنى، جۈملىدىن ھەجنىڭ ئەمەللىرىنى، قۇربانلىقلارنى ئۇلۇغلايدىكەن، بۇ دىللارنىڭ تەقۋادارلىقىدىندۇر. سۈرە ھەج، 30-ئايىتىدە، ذلك ومن يعظم حرمات الله فهو خير له عند ربه وأحلت لكم الأنعام إلا ما يتلى عليكم فاجتنبوا الرجس من الأوثان واجتنبوا قول الزور. تەرجىمىسى: ھەج ئىبادىتى ئەنە شۇدۇر. كىمكى ئاللاھنىڭ دىنىنىڭ ئەھكاملىرىنى ئۇلۇغلىسا، يەنى ھەج جەريانىدا ئاللاھنىڭ بۇيرۇغانلىرىنى بەجا كەلتۈرۈپ، مەنئى قىلغان ئىشلىرىدىن چەكلەنسە، بۇ رەببىنىڭ دەرگاھىدا ئۇنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىكى ئۈچۈن ياخشىدۇر. سىلەرگە چاھارپايلاردىن قۇرئاندا ھاراملىقى بايان قىلىنغانلىرىدىن باشقىلىرى ھالال قىلىندى. سىلەر بۇتلاردىن ئىبارەت نىجىستىن ساقلىنىڭلار. يالغان گۇۋاھلىق بېرىشتىن ساقلىنىڭلار. سۈرە ئەل ھەققە، 30-دىن 33-ئايەتلەرگىچە. خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه. إنه كان لا يؤمن بالله العظيم. تەرجىمىسى: ئاللا دوزاخقا مۇئەككىل پەرىشتىلەرگە ئېيتىدۇ: ئۇنى تۇتۇڭلار، ئۇنىڭغا تاقاق سېلىڭلار. ئاندىن ئۇنى دوزاخقا تاشلاڭلار. ئاندىن ئۇنى ئۇزۇنلۇقى 70 گەز كېلىدىغان زەنجىرلەر بىلەن باغلاڭلار. ئۇنىڭ مۇنداق ئازابلىنىشى شۇنىڭ ئۈچۈندۇركى، ئۇ ھەقىقەتەن ئۇلۇغ ئاللاھقا ئىمان ئېيتمىغان ئىدى. ئەلھەمدۇلىللاھ، يۇقىرىدا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم-سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل ئەزىم سۈپىتىنىڭ تەرجىمىسىنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.